عسلامة مرحبا بكم. هذه تك نيوز. نتقابلوا اليوم باش نعملوا تيست جديد لتليفون جديد هبط للمارشي. نحكيو على لا مارك ازوس. لا مارك ازوس اللي تعرفت الاكثريه باللي بي سي نتاعها. اليوم ان شاء الله باش نعملوا تيست والانبوكسينغ نتاع زينفون 3. نشوفوا لي كاركتيرستيك نتاعو، لي بوين دو فيبليس نتاعو ولي بوين فور نتاعو، ونشوفوا اسكو سي ان بون بلان بارابور سون بري sur par rapport à l'existence sur le marché ou est-ce ce n'est pas un bon plan. نشوفوا تيست مع بعضنا ونرجعوا نعطيو راينا في التليفون. نعملوا الانبوكسينغ مع بعضنا. في باكو التليفون نلقاو لو مانيوال ديوتيليزاسيون، نلقاو الكابل يو اس بي نورمال ماهوش تيب سي، نلقاو زاد لي زيكوتور دي زيكوتور افون بوز، نلقاو لادابتاتور سيكتور، نلقاو سو بتي كابل اللي هو ان ادابتاتور ما بين اليو اس بي والميكرو يو اس بي باش نجمو نركبو على التليفون فلاش 10 pour l'utiliser comme mémoire externe. نلقاو زاد سو بتي ايبانغل. التليفون هذا فيه ان اكران دو 5.2 بوس، ان بروسيسور كواد كور. بالنسبه للتليفون هذا نلقاو الليكتور امبرانت ديجيتال من تالي، يفكرنا بالهواوي وبالكوندور اللي نلقاو له الامبرانت ديجيتال، الليكتور امبرانت ديجيتال نتاعهم من تالي، مش كيف السامسونج والايفون نلقاو من قدام. التليفون هذا فيه دو زاباري فوتو، لاباري فوتو اريير est de 13 ميجابيكسل avec flash. غادي نتيستيو في لاباري فوتو اريير نتاع لازوس زينفون 3 ماكس اللي هي 13 ميجابيكسل. Donc pour un 13 mégapixels ça va la qualité. Et l'appareil photo frontal est de 5 mégapixels. Ici il faut l'appareil photo avant à l'Asus Zenfone 3 Max. C'est un 5 mégapixels. 5 mégapixels ça va. On a pour le live Facebook, les appels vidéo, les appels Skype, Wi-Fi. Là j'aime pas une qualité acceptable. Et surtout par rapport au prix d'un smartphone, c'est un smartphone moyen gamme. Le téléphone c'est du métal, c'est tout encastré, batterie encastrée, c'est la nouvelle tendance en fait. L'autre on a l'emplacement par l'USB, on a le micro. On a l'emplacement par le kit jack, par les écouteurs. À la limite on a les boutons volume up, down ou power. On a maintenant l'emplacement de la carte SIM. L'emplacement par la carte SIM, il y a une double SIM. Il y a une seule carte SIM ou une carte mémoire pour l'extension de la mémoire. نعملو ديماراج نتاع التليفون مع بعضنا. نعملو تيست للكاليتي ديماج نتاع التليفون، نجربو نحطو فيديو نشوفو لا كاليتي ديماج نتاعو. Donc la qualité de l'écran acceptable, ça va حلوة. Même pour la qualité audio. Le point fort de ce téléphone est que la batterie est 4100 mAh. Donc تعطينا jusqu'à 30 heures de veille. وتزيد تمكننا انه نستعملوا التليفون comme power bank بالادابتاتور الموجود فورني في الباكو، نجموا نشارجي تليفون اخر بالتليفون هذايا. نعملوا كومباراتيف نتاع التليفون هذايا اسكو سي ان بون بلان ولا لا. التليفون هذايا يتباع في تونس ب 599 دينار. اذا كان نحبوا نقارنوه في الجام نتاعو نجموا نقارنوه بخمسه تليفونات موجوده في المارشي. نجموا نقارنوه بالهواوي بي 8 لايت، نجموا نقارنوه بالهواوي جي ار 3، بالسامسونج جي 5 برايم، ليفر ميراكل باور والاوبو اف 1. دونك بارابور لو هواوي بي 8 لايت اللي هو يتباع ب 569 دينار، التليفون هذا يبقى ان بون بلان بارابور سو تيرمينال، على خاطر لا ديفيرونس ما بين الهواوي بي 8 لايت اي لو زينفون 3 ماكس سي لا باتري اللي هي اقوى، خاطر في الهواوي بي 8 لايت نلقاو 2200 ملي امبير كاو، ونلقاو 2 جيجا دو رام اي 16 جيجا دو ميموار، مش 3 جيجا اي 32 جيجا. نقارنوه بالسامسونج جي 5 برايم اللي هو يتباع ب 699 دينار. Donc il a pratiquement les mêmes caractéristiques que ce téléphone, sauf que la batterie تبقى أقل اللي هي 2400 mAh. وكوتي ميموار la RAM نلقاوها 2 جيجا دو رام و 16 جيجا دو ميموار انترن. نقارنوه بالهواوي جي ار 3 اللي هو يتباع ب 549 دينار في تونس،
Le Huawei il est en avance par rapport au Zenfone le processeur اللي هو عنده octa-core mais côté mémoire et batterie نلقاو 2 Go de RAM de 16 Go de mémoire interne et 2200 mAh comme batterie. نقارنوا زاده بالليدر ميراكل باور اللي نلقاو براتيكمون الباتري نفسها اللي هي 4000 mAh sauf que côté appareil photo عنده 8 mégapixels في l'appareil arrière 5 mégas في القدامية 2 Go de mémoire RAM 16 Go de mémoire interne وبالنسبه للبروسيسور سي ان كواد كور. enfin نجمو نقارنوه بالاوبو اف 1 اللي تباع في تونس ب 659 دينار اللي نلقاو فيها ان بروسيسور دو اوكتا كور. نلقاو لا ديفيرونس الوحيده ما بين الازوس زينفون 3 ماكس والاوبو اف 1 في الميموار انترن اللي زينفون 32 جيجا سوف كو الاوبو اف 1 16 جيجا. وكوتي باتري لو اوبو اف 1 فيه 2500 ملي امبير دونك لو زينفون 3 ماكس فيه 4100 ملي امبير. اليوم كمان تيست نتاع الزينفون 3 ماكس. ان شاء الله المره الجايه نعملوا تيست للزينفون جو نعملوا كومباريزون ما بين لي دو سمارت فون هذوما. نلقاو اكثر فيديوهات على الباج فيسبوك تكنيوز تونيزي وعلى سيت ويب نتاعنا www.technews.tv. في الامان وباي باي.